سلام كربات عزبتي ار بي ال تي في انترتينمنت كما يالوكم للم من بار وانا وزينات حيز لكم مسي لكم بقدامنات ارساتو زوسان شو عاتن ايرتراوين زركبوهم 130 سدتنيات كاب ليبيا نابر واندا تساغيروم كم زلون نابر تكري كملس ايدلن زبله كاب كلل تكراي ناب سودان زهاده مسدتنيان حيلتات سودان نودو بيتوبيا سوغيروم مريت ايتوبيا محازوم مينستر غديات وصاي ايتوبيا كم زفلتن አብ ኩረሻ በስተኸስተ መንግድቃት መሬት በውህዱ ሸውዓተ ሰባት ከምዝመቶ እዝን ካል እንክን ርኢና ኩብራት ተዓዘብቲ ክሳብ መውጣታት ካቶልኒ ብክብሪ ይዕድም ሱሳን ሸውዓተን ኤርትራውያን ዝርከብዎም 130 ስደተኛታት ካብ ሊቢያ ናብ ሩዋንዳ ተሰጋጊሮም እቶም ስደተኛታት ኩሉ መስራሐተ ምውሻብ ናይ ኮሮና ቫይረስ ምዛዘሙ ናብቶም አቀዲሞም ካብ ሊቢያ ዝተመልሱ ስደተኛታት ሓደ ተዕቁባን ተዓቂቦምሉ ዘለዉ ኣብ ዞባ ብስጉራ ዝርከብ ጋሾራ ዝበሃል ቦታ ክሕወሱ ምዃኖም ሚኒስትሪ ሓደጋታት ሩዋንዳ ብትዊተር ኣፍሊጦም እቶም ካብ ሊቢያ ዝተመልሱ ስደተኛታት ኣብዚ እዋን መስራሐት ውሸባ ኮሮና ቫይረስ ንኽማልኡ ኣብ ሆቴል ከም ዝርከቡ እቲ ሚኒስትር ኣፍሊጦም ካብዞም ስደተኛታት እቶም 67 ኤርትራውያን 48 ሱዳናውያን 12 ሶማላውያን 3 ናይጀራውያን ሓደ ድማ ኢትዮጵያውያን እዮም ካብዚኦም እቶም 75 ሚእታዊት ደቂ ተባዕትዮ 25 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ኮይኖም 27 ካብኦም ህፃናት ምዃኖም እውን እቲ ሚኒስትር ገሊፆም እዚ ስደተኛታት ካብ ሊቢያ ናብ ሩዋንዳ ናይ ምውፃእ መስርሕ ብመሰረት እቲ ኣብ 10 መስከረም 2019 ኣብ መንጎ መንግስቲ ሩዋንዳ ላዕለዋይ ተፀዋዒ ስደተኛታት ሕቡራት ሃገራትን ኣፍሪቃዊ ሕብረትን ዝተበፅሐ ስምምዕ እዩ ዝካየድ ዘሎ መንግስቲ ሩዋንዳ 500 ዝኾኑ መብዛሕትኦም ካብ ቅርኒ ኣፍሪቃ ዝመፁ ቆልዑን ደቂ ኣንስትዮን ቀዳምነት ተዋሂቦም ክቕበሉ እዩ ኣብቲ ስምምዕ ከቲሙ ብመሰረት እቲ ስምምዕ ሊቢያ ኣብ መጀመርታ ገጽ ኣብ 27 መስከረም 2019 66 ስደተኛታት ተቐቢላ ኣብ 11 ጥቅምቲ 2019 እውን 106 ኤርትራውያን ዝርከብዎም 123 ስደተኛታት ካብ ሊቢያ ኣውፅያ ኣብ 25 ሕዳር 2019 ከዓ 117 ስደተኛታት ካብ ሊቢያ ብምውፃእ ናብቲ ካብ ከተማ ኪጋሊ ንሸነኽ ምብራቅ ዝርከብ ጎሸራ ዝበሃል ቦታ ኣእትያቶም ስደተኛታት ካብ ሊቢያ ናይ ምውፃእ መስርሕ ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣብቲ ሃገር ኣብ መንጎ ብጀነራል ክሊፋ ሓፍታር ዝምርሑ ዕጡቃትን ብሕቡራት ሃገራት ኣፍልጦ ዝተዋሃቦ መንግስቲ እቲ ሃገርን ብዝካየድ ዘሎ ኩናት ተሰናኺሉ ድሕሪ ምፅናሕዩ ዳግማይ ተጀሚሩ ዘሎዎም ናብ ሃገረይ ክምለስ ኣይደልን ካብ ክልል ትግራይ ናብ ሱዳን ዝሃደመ ስደተኛ ኣስታት ክልተ ወርሒ ኣቆፂሩ ዘሎ ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ብዙሓት ንስደትን ሞትን መቕልዑ ይቕፅል ኣሎ ኣብ ሓደ ንእሽተይ ክሊኒክ ዝሰርሕ ንርእሱ እውን በቲ ኩናት ተሰሪዱ ንሱዳን ዝኣተወ ዶክተር ውፅኢት ናይቲ ኩናት ብፋስ ዝተፈግኡን ብካራ ዝተወግኡን ቁስላት ሰባት ሕክምናዊ ኣገልግሎት ከም ዝህቦም ካብ ሓደጋ ንምምላጥ ድማ መዓልታት ብዝወሰደ ጉዕዞ ኣእጋሮም ዝቆስሉ ሰባት ከም ዝተዓዘበ ይዛረበ ኣብ ቀረባ እዋን ዝመፀ 54 ዝዕድምኡ ሃናፂ ጉዑሽ ተስላ እቲ ዝተሰብረ እግሩ ሕክምናዊ ኣገልግሎት ረኪብሎ ሓደሽቲ መዕበላታት ፍፃሜ ዜና ድማ ኤዘንቱ 250 ዝኾኑ መናእሰይ ዓደ 10 ካብ ዝተባህለተ ንእሽተይ መንደር ብሓይልታት ተዓፊኖም ተወሲዶም ኣበይ ከም ዝኣተዉ ኣይፈልጥን ኣብ መወዳእታ ወርሒ ሕዳር እውን ኣብታ ተወሊዱላ ዝዓበየላ ከተማ ራውያን ሬሳ ሰባት ብኣኽለባት ክብላዕ ከም ዝረኣየ ይዛረብ ብድሕሪ እዚ ብሰራዊት ኢትዮጵያ ተቐጥቂጡ ኣብ መወዳእታ ድማ ናብ ዶብ ሕሙራ ወሲዶም ደርብዮምኒ ይብል ኣብ ዶብ ኢትዮጵያን ሱዳንን ዝነበረ ወጥሪ ኣብዚ ሕጂ እዋን ዝሃደአ እኳ እንተኾነ ሓይልታ ሱዳን ግን ንዶብ ሰጊሮም መሬት ኢትዮጵያ መሓዞም ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢትዮጵያ ኣፍሊጡ ኢትዮጵያ እቲ ፀገም ብሰላም ክፍታሕ ከም እትደሊ ዋህብ ኣድሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣምባሳደር ዲና ሙፍቲ ሓቢሩ ኣምባሳደር ዲና ሙፍቲ ኣብዛቦ መግለፂ ዕጡቃት ሓይልታት ሱዳን ንልዕሊ 100 ዓመት ብኢትዮጵያውያን ክሕረስ ዝነበረ መሬት ዶብ ሰጊሮም ብሓይሊ ከም ዝሓዝዎ ኣፍሊጡ ብወገን ኢትዮጵያ ናይ ምትሕጋዝ ሰላማውን ርክብ ንክቕፅል ድልውነት ከም ዘሎ ምክትል ቀዳማይ ሚኒስትርን ወፃኢ ጉዳይ ሚኒስትርን ኣቶ ደመቐ መኮነን ኣብ ቀረባ ኣብ ሱዳን ኣብ ዝበፅሕሉ እዋን ንናይ ሱዳን መዝንኦም ከም ዝገለፁ ኣምባሳደር ዲና ሓቢሩ ኣሎ
كاب سودان استرايغن نايزي كابز حساب تصار مهانيوم ناي سودان سكريتي ناي سودان عطوقات ناي سودان وتادرات ندوب ايتوبيا سغيروم متقعتي زفصملو نايتي حارستاي حريشا زورلو ناي حارستاي هافتي زوستلو حلوف حليفو بميديا انداوصو ببوليتيكنيات ازناتنا دوبيو ازناتنا مريتيو مريتنا مليسنا حيزنا لنا عين وصن كساب مباليوم بس يحمز اللو بفلاي بقلة العلوات سبسلت أن سودان حاويسيو إزي زي سمع زلو كبلون كلو كم أون أبز ساعات نحكي تحيسوم نكباب حاد ميت عامت تفريد أوغن زي تحان تزادوب حيزوم إيوم كوفيلوم زلو كبلو يقلصوم إزي بسودان استفز أما تكبر بكالوت حيلتات استدفع عليو كبلون كلو وتم توسعتي أب سودان وسنات وتعدرات حاويسو كي إلاتات بوليتيكينيا مهانوم كوينوم جن بكادا منت كابي وصعي نهزبتات سودانن إيتوبيان زي قدسو بفلاي إزي زوبا كووهو زدوليو حيلتات كمزلو يقوليسوم إزوم ناي باعلوم ربحا عالوهم زبولوهم زوم حيلتات فلتاس زغنو شموم متقاس عيدلن بحافشا ناي سودان يخون ناتنا معبالة زي دوليوم كبلو كلو وصيخو أمباسادر دينا نحنا ناي سودان إيتوبيان ركب كنحبحبو إنان دلي تزيكينو نساتم ناب زدولي وچكا آتيخا ناب سأقم مقتاوي كخون سلازي أب كل التقراي استفز أمام مقهاس مسلات بنسا أكال كمرمر بحبرات منقسات حاويسو كالقوت أكالات زقربو حطم منقسي إيتوبيا ودو غيروو نزب الكسوون كاب حق زرحاب أيو كبلو نتيقمو برداتات سبقاوي رديئت ون كفوت مخانيو حبير ظلم أبت كبابي استفز أمو جاكانتات بزخون يخون إفتزم نكن ميت ناوزم بقلسين ناب أدابايد وصلو عدل سفيحو وصيخو دما أمباسادر دينا مفتي نس أمر مرا استخل كلو كونتاتي لنكبل زربو إزازم أب كرويشيا شدشة نتقربعة عقونو من قد مريته بمقصاته بزحة سبات موقدعاتي كاقات أمم كله بوحدو شوعات سبات كمزموتو تقليزوم قدما منسر اتهاجر أندريج بلانكوفيك نبتا أزياز تحسيت كتما بترينجا بصيحو أبزهو مقلسي أب مونغو اتوم زموتو قوال عسر تقلت عامت كم اتركوبم حبيرو مكتل اتقدما منسرون ناب كتما قلينا بمخاد أبتا كتما حموش سبات بسن كتم من قد مريت كم زموتو قليزوم اتشو عيكا أب زازينا اتبال كتما زموتو كم زخونة من قستاوي مدبر زينا أكاليحام كنتيبة تاكتما أبزهب مغلسي أستاد فرق تاكتما كمزعانوان بتي فرسراس نستسعود سبات أب موزع كمزروكوب غليزوم اتم من قدقات مريت كساب رسا كتما اتهاجر زي خونت كتما زاقرب كموون كساب هاقرات بوزانيا سربيان تاليانن كمستسمع تغليزوم كنتيبة كتما بترنجا دارينكو دمبوبيك أبتا كتما بوحدو إسراشي حسابات كمزنوبرون ديحرتي قدامي من قدقات مريت سنحيلوون فوقس زبلة من قد مريت كم سسمع حبيرو قوال سبعان كلتن عمت نباريت كتما باترينجا ماريكا بافولوبيك ني اف بي بي كم زبولتو كاب قزانا وزينا انا زلنا كنملس انتل ليناون كنملس عيني خلنينا كل نجر فريسيو إلكتريك يلن كتبل تقلصم اب كتما سيساكون بتم منقطعات مريت زتها سيو سبات كمزلو اتن ابتا كتما زركبا هوسبيتالات بقسلات علي علي عن كمزلو اتش ار تي استسميت هاغراوي تلفزيون ات هاغرا قاليحام تاميسلاف فابيجيناك حلافي هزو صحك مناور ريت كتما سيساكيوم نسو كابتوم بتي منقطعات مريت استهاسيوم نابحك منا زموز زلو اب رؤسوم اب هرام زلوم قلخ ام منقعتن مسبرتن ني عزمي زلوم يم بمبال خصوص مطبحتي زليوم بزحات سبات كم زلو قليصوم جي اف زي استسمي ماكل مرمر جيرمان كم زحبرو اتي شدش نت بربعه عقن زنبرو منقطعات مريت 10 كيلومتر تحت مريت جمرو كينو لك ساعات 10 حدن 20 جي ام تي كم تسمعن تحري حدا ساعات ابيلو خا كال فوخس زبل منقطعات مريت كم تسمع ابريهو قدما مينستر اندريج بلونكوفيك اتي منقطعات مريت مس اغاتمه بقلطوف نافتا زياره استحاسيت كتما بترنجا بمخاد نتي كونتات دحر معزاب نخول سب زحجز سراويت عدالينا لنا اتوما ابزا كتما زلو سبات بقلطف يوصو حجون ابز مصنح وحوس ايكونن كبل يقلصم امباركس كونت عزبتي ار بي ال تي في انترتينمنت نيرو مدب نزي مسل كساب بخال مدب نرخب سلام وسناين.